خویایا پشتیوان سالن در بازبوی گلک تشت سیاست در ویا ترکیه چه بون جبلی کشین کو نافخوی ولاتی بگشتی ولاتن روجاوا پشتگیری دادن اپوزیسیونه جبوار گرتنا کرسیا دسهالاته هرچی قاسه و شرطی به لی با آوایک جا آوایان لسر مدیایا ولاتن روش حالاتا ناوین بگشتی روجاوا دهتا پایین مروف دکاره هیس بکه لی هرچی قاس کمال کلشتاروغلو وەکە کەسێکی زێدە بەهێز لە هەمبەری ئەردوغان نایەتە دیتن لەگەلێک مژار هەنە دەبێ ناوبەرێدا لە گۆڕی ئانکەتان ئەردوغان لاواز کردیە مەسەلە ئابووریە تورکیە زێدەبوونە ئەنفلاسیونێ هەردوو ئەرتەژێن بەهێزێن و شەشی سباتێ چێبوون مەغدوریەتە خەڵکێ ئەوان مژاران زێدەتر وەکە تێپایین دەنگێن دەسەڵاتێکیم کردنە لە سەروێ مژارێ و ڕوڵا کوردان دەمسۆگەرکردنا سەرکەفتنە ئۆپۆزیسیونێ بەتایبەت گوان بێژن ئۆپۆزیسیون ماسەیە شەشی ئۆپۆزیسیونێ دێ چ بیتن جهێژای محەممەد ئاتا یوکسەل شروبەکاری سیاسی لە ستودیۆمەیە دیاربەکرێ دەپرسم هێژای محەممەد گەلێک بخێراتی کوردستان 24 داوی یاداوی پشتی نیقاشên هور و کور و بینە و بەردە ماسەیە شەشی کاری کەمال کلشتەروغلو ji bo postê ser û komariyê diyar bike her çi qas heta niha hevpeymaniya cumhur yani بتەکەزی و بفەرمی نەگوتیە ئەردوغان کاندیدێمەیە بۆ پۆستێ سەر کۆماریە لێها ئەو بە هابینالیە لە دەرم بە برایە هەوا کلشتار ئۆغلۆ ئەو هێز هەیە کو ملێ خۆ لە ملێ دەسەڵاتێ بدە و ئەف جارە پشتی 20 ساڵان کورسیا دەسەڵاتێ قازانج بکەن بله ئێوار باش حیانەها ژخەژی هێویەک هەبوو و اتفاقا ملەت پشتی هەلبژارتنان و بسەر بکەوە لێ ڕۆژە ئینیێ ڤردا وەک تێزانین و بەربچاوێک و قریزێک لە ماسەیە شەش ئالی شەش کورسی کەت و قریزە ئەمبێژن ڕاگەشیە نامزەتیە یعنی ji ber ku namzet wê kî be û kî nebe ji ber ku ev namzetbûn ji bo rêveberiyê pir muhîm e çunkî rolekeriya giring li ser rêveberiya Tirkiyeyê heye çunkî serok em bêjin destê wê xurt e ji bo rêveberiyê û ji bo raydariyê û ji bo em bêjin selahiyetdariyê destê wê pir xurt e ji wê belê li ser maseya şeş kursiyê heya niha tu nexşek nehatibû kirin lê ev civîna dawîn ya îniyê hat kirin دوێ جivînê da meseleya namzetiyê jî hat niqaş kirin û piştê niqaşê xwe serokê Yî Partiyê Meral Akşener û kesên din em bêjin endamên din li hev nekirin û Meral Akşener ev mase yek car bi awayekî neyînî bi awayeke menfî ji hev da xist û derî bi eşkere lê xist û got îdî ev mase bi rêve naçe îdî bi vê masê siyaset nabe û herkes li bidû îqbala xwe ye li bû îstîqbala xwe ye ev maseya noterê ye ev mase yanî pir tawan û tohmetên giring li masê kirin û ew mase ji hev da xist piştî vê beyana Meral Akşenerê mixabin maseya ev tifaka millet jî bingoy hev ket mase hilweşiya gelek kesayetên em bêjin pisporên siyasetê gelek şîrovekarên siyasetê dibêjtin ku îdî mase wê dîsa berhev nebe wê mase bi awayekê yekgirtî wê bi rêve neçe lê piştî di rojan şûn da li paş perdê pir hevdîtin hatine kirin li hev rûniştin dîsa û ji bo namzetbûna Kiliçdaroglu mutabaqatek pêk hat û bi vê mutabaqatê jî do bişev hat elan kirin ku namzetê serokkomariyê Tifaka Milletê Kemal Kiliçdaroglu ye û ew serokên giştî yên partiyên din jî ji vê wê bibêne alîkarê serokatiyê ji xwe li gor em bêjin ew lêpirsinên raya giştiyê çend texmîn dihatine kirin ku Tifaka Millet ji ber acizbûna
اقتدار هی حکومت هی و بسر بکوه و گوهرینه که ام بیجن خورد و لسر سیاست ترکیه چه ببه او حیانه ها دهات هیوی کرن لی پشتی و راگشیا نامزدی او باوری پچکی لاواز بو پچکی ضعیف بو چونکی رایا گشتی ملتا ترکیه گر کرد به گر ترک به و همو آلیان به برتکه کی خورد نشاندن لهمبر چه لهمبر هلوستا اکشنر و د شخص اکشنر ده او راگشیا لسر ماسه قومی برتکه که خورد نشاندن کواتا مروف دکاره بیجا اکشنر دکاره همو پیوانان بگوهره دوی ناف برده رولا هده پیده چه بیتن که ام دبینن با آوائه که گله که ارینی پیشوازی لنامزد کرنا کلشتار اغلو کریا پیروزباهی لکریا آیا گلو دیسا اکشنر ده بکاره ری بگره کاندید سر کماریا ماسه آششی بله ده پروپاکنده یا ده سردان هده پین نکه بله د نامزدتیا کلشتار اغلو ده ام ته زانن کو رولا اکشنر پر گرینگ بو پر مهم بو جبر کو اکشنر حیا روجا داوین جی د دلوی ده هبو کو او کسی کو براحتی کاربه لسر تحکم بکه او کس به نامزد وکی بناو بکن ام وکی منصور یواش وکی کمال وکی اکرم اماموغلو که وان هر دانجی شاردارین مزنین استانبول و انقره نه و تکیلیان وان و اکشنرجی خورد بو با آوائه که سمیمی با آوائه که ام بیجن جدلی به هفره پیوندی یک دانی بون و اکشنرجی سایه وان لسر حکومتا کو محتمله چه ببه پشتی هر بجارتنان لسر وی حکومتی تأثیر آوی باندور آوی زیده ببه لو ما دل دکر کو جوان هرد کسایتان یک ببن نامزد جبو سرکوماری یعنی نامزدیا کمال کلشداروغلو لجم اکشنر تنبو جبركو كمال كلشداروغلو كسكي ام بيجن ديمقراطه ولهلادن كرده ولهلادن علويه ولهلادن لسر سياسه تركيا با آوائه که ارینی با آوائه که مثبت باندور و تأثیر آوی حیانها بویه و تکیلی آوی و کردان جی به هفره باشه آنها باش تزانن کو کمال کلشداروغلو اکه به دست خوبه به هدف راست به اشکره کاره رابه و رونه و جور بجور خالان ده به هدف را لحف بکه و به هفره بمشه لی فاکتور اکشنر لسر وی روشه پره چونکه اکشنر جه پاشخانه که ام بیجن ملت پرستی بجه پاشخانه که ملت پروری ته و جبروی چندجی هلوستا کلشداروغلو لگور دلوی نینه باشه و چاخه مروف دکاره بیجا سیناریویا هلبجارتنین پیشترین ترکیا دنابرا جهپی و هدپی ده دوباره ببیتن نه لسر اساس پیکینان اتفاق و هف پیمانیه که دیسا لپشت پرده آن هف ببینن و هدپی نامزد خود دیار نکه و پشتگیریه بده کلشداروغلو به هن شرط و مرجان هلبت اف امکان که دایا؟ جوخه میتهات سانجار کو هفسرو که گشتی هدپی دو دیسا اعلان کر بلیف کر گو ام جبو سردان و زیارتا کلشداروغلو آمادانه ام دخوازن کو وره ما ببونه و ام لحف رونن لسر اگه ام لحف بکن شخواه ام با آوه که اشکره لپشتی بن امی پشتگیری بدنه و ده هلبجارتنا درجی امی نامزده کی سر بخواه امی نشان ندن و امی دستگی بدنه وی او یک درا گشتی ده باوه که اشکره اعلان کر لی دیسا جی دوی ام فاکتور اکشنر پاشگوه نکن جبر کو اکشنر آنها گرانیاوی لسر اتفاق ملت زیده یعنی لهیلکی امکارن بیجن کو چار پارتیین و اتفاقی وک دموکرات وک گلجک وک دوا وک سعادت لهیلادن جی پارتیا یعنی ای پارتی و اکشنر یعنی امتید زانن کو ای پارتی ده هلبجارتنان ده جی
رژه و زیده یعنی لهمبر وان پارتیا باش. رژه و زیده و پشتگیری و یاد را گشتی ده زیده جبر و چنده تاثیر و باندور و جی لسر و اتفاق زیده لو مادوی ام رول و فاکتور و پشتگاه نکن فقط دیسا جی باوری من هیکو با آوای که دزی هدف او قلشتارولو ده شخص خوده ام بیجن وک دزگهی نه وک سازگهی نه لی ده شخص خوده به هدف را رابع رونه و به هدف را لحف بکه و لسر چند خالان جی لحف بین و با آوه که یک پاره به هوا تف بگرن و ده هلبجارتنان ده به هوا را بمشن او تشتکی دیه لی تشتک هیا ام لازمه کو بلیو بکن جوی قیرانا چوی بکرتاسیه زبیشم دبراگاجیا نامزدیه ده جوی کریزه قلشتار اغلو دست لاواز دست ضعیف در نکد دست خورد درکت آنها باندورا قلشتار اغلو لسر اتفاق ملت راست با آوائه کی اشکره با آوائه کی ام بیجن شمبر ایدی دیار بوکو قلشتار اغلو به شخص خواه لسر اتفاق ملتی خودی باندور و تاثیر کی گرنگه یعنی جبر ویچنه دبکو Kemal Kılıçdaroğlu bu avaya inisiyatifi tev bigere u inisiyatifi bigire u bi hedefere tekileke xurt باوای اشکره یا باوای که دزی داینه تمام هجای محمد عطا یکسر شروع کار سیاسی جه دیار بکری گلک سپاس